پنجگور ءَ سیکورٹی فورسز ءِ سرا ارش ءَ یک فوجی کارندہ بیران، سلاہ بندیں مردماں فورسز ءِ پیٹرولنگ ٹیم ءِ سرا ارش کتگ، یک ورناہے بیران۔ I S P R ءِ گوشگیں فورسز بلوچستان ءِ دیمروئی ءِ سفر ءَ اثرمند بوگ ءَ نیلیت۔ فورسز ملک دشمنیں عناصراں پروش داں۔ ہزانگ ءِ سلاہکار شوکت ترین ءَ گوشتگ، I am F ءَ گوں کولبند ءَ پد ملک ءِ معیشت مھکم بی۔ I am F ءَ گوں انرجی ءِ سرا ہم کولبند بوتگ۔ چیزے ماہ ءَ پد ٹیرف ءَ پدا گیشی کنگ کپیت۔ 4.95 ءَ ٹیرف گیش کنگ کپیت۔ منی نہ یک ءَ ٹیرف ءِ گیش کنگ جیڑہ ءِ گیش ءُ گیوار نہ انت۔ I am F ءَ پاکستان ءَ 1 ارب ڈالر داں۔ چندے ماہ ءَ پد لین ءِ بنیادی نہاد گیش کنگ باں۔ سرکار ہمک ماہ ءَ پیٹرولیم لیوی ءَ 4 درسد گیشی کاں۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ نائب صدر شاہد خاقان عباسی ءِ سروکی ءَ پی ڈی ایم ءِ اسٹیئرنگ کمیٹی ءِ دیوان۔ دیوان ءَ پارلیمنٹ ءِ ہواریں دیوان ءَ بوتگیں قانون سازی ءِ سپریم کورٹ ءَ چیلنج کنگ ءِ سرا چار ءُ بچار کنگ بوتگ۔ دیم ءِ سیاسی حکمت عملی ءُ لانگ مارچ ءِ بابت ءَ شور ءُ سلاہ کنگ بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ ربالکار حافظ حمداللہ ءَ گوشتگ کہ لانگ مارچ ءَ پیسر دربند ہڑتال ءِ تیاری گڈی سیمسر ءَ سر انت۔ مہلوک ءِ سرا زور مشتنگیں سرکار ءِ ہلاف ءَ پی ڈی ایم جہد برجاہ بیت۔ رانا شمیم ءِ بیان ءُ ثاقب نثار ءِ ویڈیو ءِ بابت ءَ بازیں جست چست بوگ ءَ انت۔ مزن وزیر ءِ احتساب سلاہکار شہزاد اکبر ءَ گوشتگ، شریف کہول ءَ چہ بنداتی روچ ءَ کیس ءِ میرٹ ءِ جاہ ءَ دگہ حربہ کارمرز کنگ ءَ انت۔ آئینی ادارہاں اڑوکی جوڑ کنگ ءِ فنڈ ایجنڈا باز کوہن انت۔ نوں اے گپ پدر انت کہ درستیں گروک ءُ اسلام آباد ہائی کورٹ ءَ مریم صفدر اپیل ءِ شنوائی ءَ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پاکستان ءِ تقدیر ءِ بدل کنوکیں نودربراں، ہچ سیاسی ءُ مذہبی راہشون پاکستان ءَ بدلی آورت کت نہ کاں۔ یونیورسٹی ءُ نودربراں ملک ءِ تہا بازیں بدلی آورت کناں۔ وہدے پاکستان ءَ جوڑ بوتگ، اے وہد ءَ یک یونیورسٹی بوتگ۔ مروچی پاکستان ءَ 200 یونیورسٹی آں۔ سندھ اسمبلی دیوان ءَ اپوزیشن ءِ جاک ءُ سلوات، اپوزیشن ءَ اسپیکر ءِ ڈائس انگر کتگ ءُ ایجنڈا ءِ کاپی درتگ ءُ دور داتگاں۔ اپوزیشن ءِ جاک ءُ سلوات ءِ سبب ءَ اسمبلی ءِ کاروائی معطل بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ سرکار I am F ءَ گوں کتگیں کولبند ءَ پارلیمنٹ ءَ پیش بکاں۔ نوں اسٹیٹ بینک تچک ءَ I am F ءِ غلام بیت۔ سرکار گران بھائی ءِ دگہ چنچو بم مہلوک ءِ سرا چگل داں۔ الیکشن کمیشن ءَ سندھ سرکار بلدیاتی گچینکاری ءِ معاملہ ءَ گڈی مہلت داتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ 30 نومبر ءَ داں تیوگیں کار سرجم کنگ ءُ دستاویزات دئیگ بہ باں، نہ کہ 1 دسمبر ءَ چہ سرجمیں سندھ ءَ حلقہ بندی بندات کنگ باں۔ سیمی ءُ گڈی ٹی20 ءَ پاکستان ءَ جوانیں مقابلہ ءَ پد بنگلہ دیش گڈی بال ءَ 5 وکٹ ءَ پروش داتگ ءُ سئے گوازی سیریز ءَ وائٹ واش کتگ۔ پاکستان ءَ 125 رن ءِ ٹارگٹ گڈی اوور ءَ گڈی بال ءَ سرجم کتگ۔ ہندوستان ءَ ترندیں ہور ءُ ہار ءَ تباہی، جتا جتائیں ویلاں 25 مردم بیران، 17 ءَ گیش بیگواہ۔ یکشلیں ہورانی سبب ءَ ہمک روچی زند اثرمند۔ درست ءَ گیش ہور ہندوستان ءِ ریاست آندھرا پردیش ءَ بوتگ، چرے سبب ءَ ہارے جاور ہال ودی بوتگاں۔ بلوچستان یونیورسٹی ءِ ایڈمنسٹریٹو آفیسرز گل ءِ ربالکار ءَ گوشتگ، گار بوتگیں نودربرانی دست نہ کپگ ءَ ہمے زانگ بیت کہ یونیورسٹی ءِ تہا پہ زانت ءَ ترس ءِ چاگردے ودی کنگ بوگ ءَ انت۔ چکاسانی مہتل دارگ بژنی ءِ گپے۔ ایڈمنسٹریشن ءِ اناپرستی ءِ سبب ءَ یونیورسٹی جنگ ءُ جیڑہانی آماچ انت۔ گاریں نودربرانی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ ہزانگ ءِ پیسریگیں سلاہکار مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ ثاقب نثار ءِ آڈیو ءِ فارنسک امریکی کمپنی ءَ کتگ۔ اگاں انصاف دئیوک پارٹی بنت گڑا ہمے وڑ بیت۔ شرح سود ءِ گیش کنگ ءَ سرکار ءِ 4 ارب سال ءِ ہرچ ءُ درچ گیش بوتگ۔ نوں مردماں عمران خان ءِ سرا بھیسہ نہ انت۔ سپریم کورٹ ءَ تیل ءُ روگن ءِ نہاد ءِ گیشی ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ آمید گس ءَ ہائی کورٹ ءِ فیصلہ مہتل کتگ ءُ مسابقتی کمیشن تیل ءُ روگن ءِ نہاد ءِ گیشی ءِ بابت ءَ پٹ ءُ پول برجاہ دارگ ءِ پرمان داتگ ءُ گوشتگ لاہور ہائی کورٹ ءِ فرمان ءَ نہ زورنت۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ وزیر شبلی فراز ءَ گوشتگ، ای وی ایم جوانیں کیلکولیٹر انت، ایشی ءِ تہا انٹرنیٹ، وائی فائی ءُ نہ بلوٹوتھ ءِ ضرورت انت۔ بلاول ءَ ہوار اپوزیشن ءِ واستہ ای وی ایم سیاسی موت انت۔ اپوزیشن اے مشین ءِ بٹن ءَ پریس کنگ ءَ ہم گناہ سرپد بنت۔ مسلم لیگ نون ءِ راہشون پرویز رشید ءَ گوشتگ، ہما کہ وتی جند ءِ توار ءَ پجا نیاریت، آ باندا وتی نبشتہ کتگیں فیصلہاں چہ بجیت۔ عاصمہ جہانگیر کانفرنس ءِ درگت ءَ نواز شریف ءِ گشتانک انٹرنیٹ ءِ تار برتگ ءُ جیمر جتگ ءُ دارگ ءِ کوشست کنگ بوتگ۔ I S I ءِ پیسریگیں ڈی جی لیفٹیننٹ جنرل فیض حمید ءَ پشاور کور ءِ کمانڈر ذمہ داری ءَ وتی دست ءَ زرتگ۔ I S P R ءِ ردا کور ہیڈ کوارٹر پشاور ءَ کمانڈ بدلی ءِ مراگش ءَ لیفٹیننٹ جنرل نعمان محمود ءَ کمانڈ نوکیں کور کمانڈر پشاور ءِ دست ءَ داتگ۔ انٹرنیٹ مارکیٹ ءَ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ ڈالر ءِ نہاد ءَ کمی، 1 ڈالر ءِ نہاد ءَ 1 کلدار 74 پیسہ ءِ کمی ءَ پد ڈالر 173 کلدار 50 پیسہ ءَ بہا بوگ ءَ انت۔ دومی نیمگ ءَ اسٹاک مارکیٹ ءَ ہم گہتری۔ 100 انڈیکس ءَ 78 پوائنٹس ءِ گیشی ءَ پد انڈیکس 46,567 پوائنٹس ءِ حد ءَ سر۔ اقوام متحدہ ءَ گوشتگ، افغانستان ءِ مہلوک ءِ نیمگ ءَ وامانی ادائیگی ءَ بے سوبیں، کم ڈپازٹس، نقدی زرانی کمی ءِ سبب ءَ چہ مالیاتی نظام تباہ بوت کنت۔ افغان بینک ءَ کمک کنگ ءِ واستہ زوت ءَ گامگیج زورگ ءِ ضرورت انت۔ افغانستان ءِ مالیاتی نظام ءِ تباہی ءِ معاشی چاگردی اثرات خطرناک باں۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربرانی زہرشانی برجاہ، نودربرانی گلانی جار ءَ پد کوئٹہ ءِ مزنیں وانگجاہ بند۔ بلوچستان یونیورسٹی ءُ بیوٹمز ءِ درستیں چست ءُ ایر مہتل دارگ بوتگ انت۔ نودربرانی گوشگ انت، داں وہدے کہ بیگواہیں نودربر دیما آرگ نہ باں، وانگجاہانی بائیکاٹ برجاہ بیت۔ مستونگ ءِ دمگ ولی خان بائی پاس ءَ مزن دگ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ قبائلی شخصیت سردار زادہ میر محمد خان ابابکی ءُ آئی ءِ سئے سیکورٹی گارڈ بیران، سئے مردم ٹپی۔ سوئی ءِ دمگ کچی کینال ءَ تیرگواری، تیرگواری ءِ آسر ءَ جمال نامیں مردمے بیران۔ ویل ءَ پد لیویز فورسز ءَ دمگ انگر کتگ ءُ ملزمانی شوہاز بندات کتگ۔ ویل ءِ سبب زانگ نہ بوگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ سروک شہباز شریف ءَ گوشتگ کہ نواز شریف ءُ مریم نواز ءِ سیاست ءَ چہ در کنگ ءِ اسکیم جوڑ کنگ بوتگ۔ پیسریگیں چیف جسٹس ءِ آڈیو شنگ بوہگ ءَ پد اسکیم ہم زانگ بوتگ۔ نوں وہد اتکگ کہ گوست ءِ ردیانی سرا دوبر چاری کنگ بہ بیت، راج انصاف ءِ وداریگ انت۔ پی ٹی I ءِ راہشون شہباز گل ءَ گوشتگ کہ ثاقب نثار ءِ دروگیں آڈیو شنگ کنگ بوتگ، پیسرا ہم اشاں دروگیں ہال داتگ ءُ معافی لوٹتگ۔ مسلم لیگ نون پیسرا ہم قطری نمدی ءَ بدنام کتگ ءُ دیمترا ہم انچو بیت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ امریکی فارنسک کمپنی ءَ تصدیق کتگ کہ آڈیو ءِ توار ثاقب نثار ئیگ انت۔ حق ءُ راستی یک روچے الم ءَ دیما کئیت۔ بارکھان ءِ مستریں شہر رکھمی ءَ 2 کروڑ ءُ 70 لکھ ءِ مالیت ءَ جوڑ بوؤکیں دلوتانی منڈی کرپشن ءِ آماچ۔ منڈی ءِ دیوار پرشت ءُ پروش انت، منڈی ءِ کار ناسرجم انت، بلے ٹھیکیدار ءَ کار ہلاس کتگ ءُ منڈی ءِ گیٹ ءَ کبل کتگ۔ صحبت پور ءَ سرکار ءُ محکمہ وانگ ءُ زانگ ءِ نادلگوشی ءُ بے پرواہی ءِ سبب ءَ گیشتریں اسکول چہ بنکی آسراتی ءَ زبہر انت۔ تحصیل مانجھی پور ءِ گرلز ہائی اسکول ءِ ماڑی نوک کاری نہ بوہگ ءِ سبب ءَ پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ دالبندین ءَ ٹریفک جام بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ دالبندین ٹریفک ءِ جام بوہگ ءِ جیڑہ روچ پہ روچ گیش بوہان ءَ۔ دومی نیمگ ءَ پارکنگ ءِ جوانیں نظام نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک وتی گاڑیانی دگانی سر ءَ اوشتاریناں، چرشی ءِ سبب ءَ بازار ءَ مہلوک ءِ روگ ءُ آہگ ءَ جنجالے جوڑ بوتگ۔ I am F ءَ پاکستان ءَ 1 ارب 5 کروڑ ءُ 90 لکھ ڈالر دئیگ ءِ سفارش کتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ اسٹاف لیول ایگریمنٹ گیشینگ بوتگ۔ گڈی منظوری ءَ ایگزیکٹو بورڈ داں۔ I am F ءِ ردا وامانی پروگرام ءِ بحالی شرطانی سرا عمل درآمد کنگ ءَ گوں ہمگرنچ بیت۔ الیکشن کمیشن ءِ پیسریگیں سیکرٹری کنور دلشاد ءَ گوشتگ کہ کسانیں ملکانی تہا الیکٹرانک ووٹنگ مشین کارگر بوہگ ءَ انت، بلے مئے مزنیں ملکانی تہا اناں۔ امریکہ ءِ نیم ریاستانی تہا الیکٹرانک ووٹنگ مشین کار گرگ بیت اور نیم ریاست ءَ مینول ووٹنگ بیت۔ ایڈیشنل ڈسٹرکٹ اینڈ سیشن آمدگس ءَ ناظم جوکھیو کوش کیس ءَ ملزم سلیم سالار اور محمد سومار ءِ عبوری ضمانت ءَ داں 30 نومبر ءَ منظور کتگ۔ زانگ بہ بیت کہ ملزم ءَ چہ سندھ ہائی کورٹ ءَ حفاظتی ضمانت گپتگ۔ سینٹرل پاور پرچیزنگ ایجنسی ءَ نیپرا ءَ لین ءِ نہاد ءَ 4.75 کلدار ءِ گیشی کنگ ءِ درخواست داتگ۔ چہ ایشی ءَ پد مہلوک ءِ سرا 61 ارب کلدار ءِ گیشی ءِ بارے کپیت۔ دومی نیمگ ءَ کے الیکٹرک ءَ ہم نیپرا ءَ یک یونٹ ءِ 29 پیسہ گیش کنگ ءِ درخواست داتگ کہ ایشی ءِ سماعت 2 دسمبر ءَ بیت۔ پنجاب ءَ گوستگیں 24 کلاکانی تہا ڈینگی ءِ دگہ 92 نادراہ ءِ رپورٹ۔ لاہور ءَ ڈینگی ءِ دو نادراہ بیران۔ اے سال ءَ پنجاب ءَ 23687 ءُ ایوک ءَ لاہور ءَ 17097 کیس دیما اتکگ انت۔